ها مشى شهر 11 واسمعني، مشى شهر 1، مشى شهر 2، مشى شهر 3، مشى العام، العام كمل المهلة ديالو. هون احنا اللي بغينا نتواصلوا معكم اليوم وبغينا نكيفوا عنه ونشوفوا عنه، لأن هذا العام داسوه عدة مجموعات في هذا الري ديال الصنيعة. وعلى هاي الكلمة اللي قال الأولى من الشرايط يقولها الثانية ويقولها الثالثة ويقولها الرابعة، يعني هو وعود كذيبة. يعني احنا هنا خاصنا نفتشوا على هاي الوعود الكاذبة. لماذا؟ لأن شوف، يكفيك على انه هذا العام النهار اللي جلس هذا له حكم ليه في جامعة الزاوية وصيفت مجموعة من ضمنهم وجينا ومرحبنا به وقلنا له البلاد بحاجة إليك. نحن تيزي ميلاد البلاد راهي مخبوطة ماشية لدرجة الصفر، إلين عادوا أهلها معاه. قال أنا جاب البرا خدام، طفات النار نخدم، بدات النار نروح البرا، طفات النار بس في نهاية اللي عنده العنايات يمشوا يعتصموا من بلدي أمام العمل وما من ما من ما عندهم رجال ولا عندهم أولاد. ظرف عامين ونص رجعنا له ذاك النهار قلنا له الوعود اللي عطيناك راهي تقاضات ورانا وفينا وجينا امتنعت النووي لحقت بالبر بهذا اللي جاي يستاهل. يا فهمتني، حنا راه درنا راه عندنا المال هاني خازنو، راني ساد عليه، ما نطلق عليه ما نعدل عليه. هذا راهو شيء من الكذب النفاق اللي حنا شبخنا ولاد اللي عندنا بينا. اليوم حنا هاد العقول كامل وهاد الخبيقات كاملة راه حنا جيناها في نقطة واحدة. عندكم جينا وعليكم عندكم تجربة قاطبة على هاي البلدة وعلى السياسة وعلى المال المسائل معاهم كاملة. بغيت غير هاد العامل إلى عاد اللي جاي موصي علينا خاصة نحلوا هاد الزمن. فهمتني؟ سمعتني؟ وإلى عاد اللي هذا الشيء، وإلى عاد اللي هو داريدو اللي خالق دارو هون، اللي مرق من هون ينحسو، اللي مرق من هون ينحسو الحسنة شيء البرد عارفين بها. فهمتني؟ وحنا هذه الوعود اللي كانت معطلنا طيلة الحكم ديالو اليوم غدا اليوم غدا راه ما لينا كيتبناها الضمير ولا كيتبناها الفكر، يعني هم في كذب. وحنا راه جيناكم بسلكم ورق الظهر، حنا خاصنا نمروا مشاكلنا مباشرة كما قالت. إذا عادت عند العامل ندقوا عليه، ولا عادت عند الوالي، ولا عادت عند الداخلي، ولا عادت في السلطة. هذا حنا راه نوهنا عليه. المشكل الوحيد التالي اللي سقطنا كاع وعاد وضرينا باش نشربوا روسنا وهي هذه المشاكل ديال الاولاد اللي انت سمعوا اللي في مهام ينطرد منه ويقول له انت اش كيجيك احمد سالم؟ لماذا لما يقول لك يجيك الدولة؟ يعني هو وصل كلامي، وهذا الشيء خاصو وقت ضرب وخاصو مسائل تتحاوروا بها وتتقابلوا بها وتمشوا بها لصالح الجميع. انا ما كنطعن اي واحد، ولكن بهذه الطريقة كنطعن الجميع.